سلام خبركم خبركن تخطتلت إرتريان ميديا نيتورك نساعد زي تدالو زينات وشط هاجر وصان انه بقدام نتارستات زينام اب سفيح كبابيتات هابورو زوبا عن سبان اب نوز زوبا مايمنه زوبا دوبوبن لمعتاو نطفتات يسلاسلالهم اب نوز زوباتات فورت ساوان سلعان زناب قدات وريدوم إرتران نبرتي عباي بريطانيا مع كان حدر سماتات نمسان جنزباوي أبركتو جيروم مبل 7 حموشتن وعلى حفشو بايتو حورات هاجراتا بكتما نيويورك بوقع تخفيتوم إيكواس مراحي مساقاقر منغستي مالي كمزز زغربوت أوعي تقبالنت أي رخبان برزيدنت أردوغان مسقريخ تفتير زولو زي مكراو بزاتك فتح هاجرو كربت مخانا حبيروم اب هاجرات مبرق افريكا حيال زناب كوقع كم زخل ماكل كونتات اير مبرق افريكا 15 مسكرم ابزوصو مغلصيا تنقيقوم حبرات امارات عربن بحرين زمدنن اسرائيل ناب نبر نمملاس نزبصحو سممع بوقعي كتيمنالو بايتو جابان علوي صحفي كابينه منسترات زنبره ايشيغا سوغو حدش قدام منستر كوين كوغلغل بوقعي قوصلي كم زنبرلو تقاليحهم ساليز تسميه ببلو معبل أب وسناسم كفل هاجر ألاباما حدقا مهمان مريد كم زسعبت قالحون زرزرات زينام أب سفيح كبابيتات حابرو زوبا عن سبان أبنو زوبا مايمنة زوبا دوبوبن لمعتاون تفتات يسلاسلالو نبرتي زتفلاليا من محدارات كبابي نو زوبا حابرو كوم زسرتو سفيح مأتوتاون تفتات يسلاسلالو اتوصيتاو مخانو زتገልጸ بهزبن حالتات مكلخالن زكايد زلو فراتات اب معقاب ماين حمدن مصغان مغبت صرغياتات كمون مسرح زالاتاتن كترتاتن يتقالل بزل معتاوي سراح زاغيت 205,440 متر زالاتات كسرحون كلو 215 متر كم تتصغنو كمون لعل 88 متر كيوب كترتات كم تسرحون كم تتصغنون زترغبه حبريتا يرد بزيكازي 233 هكتار مريت نحرشا مچو كم زخون كجبرن كلو كاب فلفلك سب حبرو صعدا زوسد 67 كيلومتر نحمد صدقا خا تصريغوم اتسراح من محدار كبابي عريتاي نزركب بروجكت حرشا فيزا زتقالل خوينو بدبت تدفينو زنبره 750 متر كانالات ملو بملو كم تتصرغ اتا حبريتا وسيخو ارديوم اب حرشاوي يخون محبره قطباو نطفتات وصيتو እና ጓል حزمت زلو وفراتات لمعات اترقق حيلي هاجراو هنصت مخانو بغبري يرأ كم زلو تساتفتي غليصوم از خمزيلون كلو اب زوبا دوبوب نزوبا مايمنه بوحج كرامات استبلاشو ني حمد صرغياتات ني مصغان وفراتات ماطوت يسلاسلالو اتبحمشت مسكرم زتجمر السراح اما حبر قطباو نطفتات حزب تخبابي لعلا قداسنت كم زلو زحبر وفارو بفلاي مسمر ماي من حدش عدي مسفي حرشاو مريت عبل زراخب كاند مسمر بمخانو لعلا قداسنت كم زلو غليصوم ابنو زوبا ماي منه كاب وقت ازمرا جميرو بزهرم زلو نبرون لعل نبرون متن زناب مبزحتهم مسمرات مغعزيا تبلاشيوم نتشكركرتي اطقمت خوينو مهلاوم زرخبنايو حبريتا ينصر ابن زوباتات فورتوساوان سلعن زناب غدات اوريدو اب زوبا كشباركان زوباتات فورتوساوان سلعن زوقع برتع زناب اب طريت حبت غرب نبرتن تحت قرطن غدات اوريدو كدغمي اب زوبا كشباركان زوباتات فورتوساوان سلعن زوقع برتع زناب اب طريت حبت غرب نبرتن تحت قرطن غدات اوريدو بشدش مسكرم ابنو زوبا فورتوساوا من محدار كبابي واكاي 4 اجمال ببرق خموتان كلوا ام محدار كبابي جرمايكا بزواقع هبوبلا زتحوسو زناب دما اب كبابي روبا شللوبن شنغريبيتن 250 عبيت اقراب كم زبرسه دونغي زبصحنا حبريتا انصيروم بتماساسالي بعصرت حدا مسكرم ابنو زوبا سلع عزواقع زناب زسعبو وحج حنتنيت عنت مكينه ابرو بازارا شلعت بمدفانا تعينا تكاب زنبرت 215 كونتال اخلي 9 كونتال بوحج كم توسده كابت بوتا زترخب حبريتا ارديوم بخال وجن ابنو زوبا مايمنه من محدارات كبابي دبر مريمن دابرن بعصت خلته مسكرم زهرمه برد زتحوسو برتع زناب اب زراتي غدات اوريدوم
بتبرتع زناب ኣብ ደረጃ ምሽዋትን ምውላድን ዝበጽሐ ልዕሊ 55 ሄክታር ዘራእቲ ብኸቢድ ከም ተሓሰየ ካብቲ ቦታ ዝበጽሐና ሓበሬታ ኣነጺሮም ኤርትራውያን ነበርቲ ዓባይ ብሪጣንያ ማዕከን ሕድሪ ሰማዕታት ንምስሳን ገንዘባዊ ኣበርክቶ ገይሮም ኤርትራውያን ነበርቲ ዓባይ ብሪጣንያ ማዕከን ሕድሪ ሰማዕታት ንምስሳን መደባት ሃገራዊ ማሕበር ሓርበኛታት ስንኩላን ኩናት ኤርትራ ንምሕጋዝን ገንዘባዊ ኣበርክቶ ገይሮም بمسارت كاب إمباسي إيرترا أب عباي بريطانيان سمين أيرلاندن زبطحنا حبريتا أب كتما لندن زنبرو زيغاتات 1,889 باوند أب كتما برمينغهام زغمت ودما 5,5 باوند نمسسان مع كان حدر سماعتات وفيهم بخالو وجن أب عباي بريطانيا مدبات هجراوي محبر حربينيات سنكلان كينات إيرتران محجاز بإيرتراوي أبو مسكل التدق وزتبجسا نيجويا مدب دقف رخيبهم زو بود 66 عامت أتو تعامت اسفا مريم دقون بقدام إسران جعتن حسك للتشحن إسران أب قرناتات كتما لندن زتودبن 10 كيلومتر قويا كاب محبركم إيرتراويان أم معراب لندن كالوت قدسات وجنات بستقبر لدقف كل تشحن 555 باوند أتاو كم ترخبو تزبط عن حبريتا عن تيروم بخالق وجن أبزوبا جاشباركان وزوباتات جولج حيكوتا بارونتون فورتوساوان نسدراسواتن تقومات وجناتن عينتاون جنزباون حاجز تبركيتو بز مسارت أبنو زوبا جولج سبت أجان ونن تعبيت حرشاتاتن بزود دبوا سالساي مدرخ وفياتات أب 15 من محدارات كبابي نزركبو حاجز زد اليوم صدرا بيتات على شحن 680 حدن كنتال إخلي تلقيسوم نبرتي من محدار كبابي مسكرم حوص ختما جولج دما أبك كبابي أم نزركبو صدراسو وقت 630 حدن كنتال إخلي أبركيتهم إذا خمزيلون كله إذا من محدار كبابي تبليات تجمرة كماوي سرت حازم حقا صدراسو وقت نبكالوت من محدارات كبابي زغط لالو بايتا بمفتر صدراسو وقت نيمت ياس مدب كتكبر توطينو كم زلو حلاف أحدو محبراوي أقلقلوت نوزوبا جولج آتو حاقوس عند برهان قليتو بزي كازي أبنو زوبا فورتوساوا نبرتي من محدارات كبابي جرمايكا 4,000 كلتميت النعفة أب جرمن زغمتو أبالات محبر بتكريستيان قدست مريم زبركتوا 10,000 نعفة دما أب كتما بارنتو نتقومات كفافلين كلو أبالات هامادين وزوبا حيكوتاون أب كبابيين نيزركبو صدراسو وقتن تقومات نقراوتي نيمت حي وفرح أكايدن ناب زين أوصا مسن سجر ቁጠባዊ ውድብ ሃገራት ምዕራብ አፍሪካ ማለት ኤኮዋስ ኣብ ማሊ ዕልዋ ዘካየደ ወታደራዊ ጉጅለ ንመሰጋገር እዋን ነታ ሃገር ዝመርሑ ፕሬዚደንትን ቀዳማይ ሚኒስተርን ክመዝዝ ጻውዒት ኣቕሪቡ እዚ ጻውዒት ዘቕረበ መራሕቲ ናይቲ 15 ሃገራት ምዕራብ አፍሪካ ዝሓቆፍ ዞባዊ ቁጠባዊ ውድብ 15 መስከረም ምስ መራሕቲ ናይቲ ዕልዋ ዘካየደ ወታደራዊ ጉጅለ ኣብ ዘካየደ ርክብ እዩ ኤኮዋስ ንዝመጽእ ሓደ ዓመት ንማሊ ዝመርሑ ፕሬዚደንትን ቀዳማይ ሚኒስተርን ካብ ሲቪላዊ ማሕበረሰብ ብህጹጽ ክምዘዙ እኳ እንተጸውዐ ብወገንቲ ወታደራዊ ጉጅለ ግን ተቐባልነት ከም ዘይረኸበ እዩ ዝግለጽ ዘሎ ፕሬዚደንት ጋና ናና አኩፎ አደ ኣብ ዝሃቦ መግለጺ ንተወሳኺ ልዝብ ወከልቲ ኤኮዋስ ዝመጽእ ሰሙን ናብ ከተማ ባማኮ ብምምራሕ ተወሰኽቲ ዝርባት ምስቲ ወታደራዊ ጉጅለ ከካይድ ምዃኑ ሓቢሩሎ እቲ ኣብ መፋርቕ ዝሓለፈ ወርሕና ሓሰ ኣብ ማሊ ዕልዋ ዘካየደ ጉጅለ ንዝመጽእ 3 ዓመታት ኣብ ትሕቲ ወታደራዊ መሪሕነት ክትጸንሕ ምዃኑ እኳ ሓቢሩ እንተነበረ ኣብ መወዳእታ ግን ነቲ ናይ ግዜ ገደብ ናብ 1 ዓመትን መንፈቕን ንምጉዳሉ ከም ተራዳደ እዩ ዝሕበር ዘሎ ቁጠባዊ ውድብ ሃገራት ምዕራብ አፍሪካ ማለት ኤኮዋስ ነቲ ዕልዋ መንግስቲ ብምኹናን ኣብ ልዕልታ ሃገር እገራታት ከም ዘጽደቐ ይፍለጥ ፕሬዚደንት ቱርኪ ጠይብ ኤርዶጋን ሃገሩ ብጉዳይ ዕደና ባህራዊ ጋዝ ምብራቃዊ ማእከላይ ባሕሪ ምስ ግሪክ ተፈጢሩ ዘሎ ዘይምቅዳው ብዘተ ንምፍታሕ ዘለዋ ቁርብነት ኣረጋጊጹ ፕሬዚደንት ኤርዶጋን ነዚ መግለፂ ዝሃበ ምስ መራሒት መንግስቲ ጀርመን አንገላ መርከል ብ16 መስከረም ብማንዛዊ መዳይ ኣብ ዘካየዶ ርክብ እዩ እንተኾነ ፕሬዚደንት ኤርዶጋን ሃገሩ ኣብቲ ኣከራኻሪ ማያት ወታደራዊ ህላዋ ክቕጽል ምዃኑን እተካየዶ ዳህሳስ ከም ዘይቋርጽን እዩ ኣፍሊጡ ዘሎ ኤውሮፓ ሕብረት ካብ ኣባላቱ ካብ ዝኾና ቆጵረስን ግሪክን ብዝቐርበ ክስ መሰረት ቱርኪ ተካይዶ ዘላ ምንቅስቓስ ኣቋሪፃ ናብ ናይ ዘተ ጠረጴዛ ምስ ዘይትምለስ እገዳ ከጽንዕ ከም ዝኽእል እዩ ዘጠንቅቕ ዘሎ ነቲ ጉዳይ ብዝምልከት መራሕቲ ኣባል ሃገራት ኤውሮፓ ሕብረት ዝመጽእ 24 መስከረም ውሳኔ ካሕልፉ ትጽቢት ይግበር በዚ ድማ ጸጥታ ምብራቃዊ ማእከላይ ባሕሪ ብሓፈሻ ዝምድና ቱርክን ኣባል ሃገራት ኤውሮፓ ሕብረትን ድማ ብፍላይ ኣብ ቀራና መንገዲ ከም ዝርከብ ይግለጽ ኣብ ሃገራት ምብራቅ አፍሪካ ሓያል ዝናብ ክወቅዕ ከም ዝኽእል ማእከል ኩነታት ኣየር ምብራቅ አፍሪካ ብ15 መስከረም ኣብ ዘውፅኦ መግለፂ ኣጠንቂቑ ብመሰረት መግለፂ ብፍላይ ኣብ ማእከላይን ምዕራብን ኢትዮጵያ ከምኡውን ኣብ ከባቢታት ሰሜናዊ ምብራቅ ሶማልያ ብርቱዕ ዝናብ ክሃርብ ይኽእል እዩ
እቲ ትንበያ ካብ 15 መስከረማት ሒዙ ኣብ ዝቕጽላ 7 መዓልታት ተጽቢት ዝግበረሉ ኮይኑ ኣብ ዝተወሰኑ ከባቢታት ማእከላይን ምዕራብን ኢትዮጵያ ልዕሊ 200 ሚሊ ሊትር ሓያል ዝናብ ክወቅዕ ምዃኑ ገሊጹ። ኣብ ማእከላይ ኢትዮጵያ ጎረባብቲ ሃገራት ካብ ደቡባዊ ምዕራብ ሱዳን ክሳብ ሰሜናዊ ምዕራብ ደቡብ ሱዳን ኣብ ሰሜናዊ ምብራቕ ሶማልያ ከምኡን ኣብ ሰሜናዊ ምዕራብ ኡጋንዳን ምዕራብ ኬንያን ካብ 50 ክሳብ 200 ሚሊ ሊትር ዝግመት ማእከላይ ዝናብ ክህሉ ከም ዝኽእል ትንበያቲ ማእከል የመልክት። ንዓቐን ሙቐት ብዝምልከት ከዓ ኣብ ዝተወሰነ ክፋላት ሰሜናዊ ምብራቕ ኢትዮጵያ፣ ሰሜን ሱዳን፣ ገማግም ባሕሪ ኤርትራ፣ ጅቡትን ሰሜናዊ ምዕራብ ሶማልያን ልዕሊ 32 ዲግሪ ሴንቲግሬድ ዝዕቀን መዓልታዊ ሙቐት ትጽቢት ይግበር። ሕቡራት ኢማራት ዓረብን ባሕሬንን ብመንጎኝነት ኣሜሪካ ዝምድናን ምስ እስራኤል ናብ ንቡር ንምምላስ ንዝበጽሖ ስምዕ ብ15 መስከረም ብወግዒ ከቲመናሉ። ኣብቲ ኣብ ከተማ ዋሽንግተን ዝተኻየደ ስነ ስርዓት ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ቀዳማይ ሚኒስተር እስራኤል ቤንያሚን ኔታንያሁ ከምኡን ሚኒስትራት ጉዳያት ወጻኢ ሕቡራት ኢማራት ዓረብን ባሕሬንን ዝተረኽቡሉ ጽምብል ሰለስቲአን ሃገራት ዝምድናን ናብ ንቡር ንምምላስ ከም ተሰማምዓ ተገሊጹ። እዚ ታሪኻዊ ተባሂሉ ዝተገልጸ ስምምዕ ዝምድና ሰለስቲአን ሃገራት ንምምሕያሽ ጥራይ ዘይኮነ ኣብ መንጎ እስራኤልን ሃገራት ዓረብን ንዝጸንሐ ፍልልያት ንምጽባቡን እወታዊ ተራ ከም ዝህልዎ እዩ ዝሕበር ዘሎ። ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ኣብ ዘስምዑ መደረ ሰለስቲአን ሃገራት ካብ ጽልኢ ሰላም ካብ ድኽነት ድማ ብልጽግና ምምራጽን ከም ዘሐጐሶ ብምጥቃስ ንዝወሰዶ ሰናይ ተበግሶ ሞጊሱ። እዚ ተኸቲሙ ዘሎ ውዕል ሰላም ኣብ ዞባ ማእከላይ ምብራቕ ንዝጸንሐ ፖለቲካውን ጸጥታውን ኩነታት ኣብ ምቅላስ ተራ ከም ዝህልዎ ተንተንቲ ፖለቲካ ይእምቱ። እስራኤል ኣብ 1979 ምስ ግብፂ ኣብ 1994 ድማ ምስ ዮርዳኖስ ተመሳሳሊ ስምምዓት ከም ዝኸተመት ጸብጻባት የረዱ። መበል 75 ዓመታዊ ዋዕላ ሓፈሻዊ ባይቶ ሕቡራት ሃገራት ትማሊ 16 መስከረም ኣብ ከተማ ኒውዮርክ ኣብ ዝርከብ ማእከላይ ቤት ጽሕፈት ውድብ ብወግዒ ተኸፊቱ። ኣብዚ ዋዕላ ከም ሓድሽ ፕሬዚደንት ሓፈሻዊ ባይቶ ኮይኑ ከገልግል ዝተመዘዘ ቮልካን ቦዚክር ኣብ ዘስምዖ መኽፈቲ መደረ ኣባል ሃገራት ንዝሕደራሉ እምነት ድሕሪ ምምስጋን ኣብዚ እዋን እዚ ንዓለም ገጢሙ ዘሎ ጭቡጥ ኩነት ንኣገዳስነት ብዙሕ ጎድናዊ ኣካይዳ ዘጉልሕ ምዃኑ ብምጥቃስ ነቲ ሓባራዊ ብድሆታት ብናይ ሓባር ጻዕሪ ንምግጣም ዘሰኻኽር ምዃኑ ገሊጹ። ዋና ጸሓፊ ሕቡራት ሃገራት አንቶኒዮ ጉተረሽ ብወገኑ እዛ ዓመት ኣብ ታሪክ ትውድብ ኣዝያ ፈታኒት ዓመት ምዃና ሓቢሩ። ሚስተር ጉተረሽ ኣብ መደርኡ ውድብ ሕቡራት ሃገራት ስርዓት ኣገልግሎት ጥዕና ኣባል ሃገራት ብምሕያል ምዕሩይ ዝርግሐ ክታበትን መድሃኒትን ብምርጋጽ ቀጥታዊ ሳዕቤናት ኮቪድ-19 ንምፍዋስ ዘካየዶ ዘሎ ስራሓት ክቕጽሎ ምዃኑ ኣረጋጊጹ። ወሪዱ ንዘሎ ክሳራታት ንምፍዋስ እቲ ውድብ ኣብ ኣጀንዳ ሸቶታት ዘላቐ ልምዓት 2030 ኣህጉራዊ ክሊማዊ ስምምዕ ፓሪስን ዝተመርኮሰ ድልውነቱ ከረጋግጽ ጸዊዑ። ሓድሽ ፕሬዚደንት ሓፈሻዊ ባይቶ ኮይኑ ከገልግል ዝተመዘዘ ቮልካን ቦዚክር ኣቐዲሙ ፕሬዚደንት ናይቲ ባይቶ ኮይኑ ከገልግል ንዝጸንሐ ናይጄርያዊ ቲጃኒ መሐመድ ዳንኬን እዩ ተኪኡ ዘሎ። ባይቶ ጃፓን ትማሊ 16 መስከረም ኣብ ዝወዓሎ መጋባእያ ላዕለዋይ ጸሓፊ ካቢነ ሚኒስተራት ንዝነበረ ዮሺሃደ ሱጋ ሓድሽ ቀዳማይ ሚኒስተር ኮይኑ ከገልግል ብወግዒ ቆጽሊ ከም ዘንበረሉ ማዕከና ዜና ቃሊሐን። ብሶኒ 14 መስከረም ነቲ ብምኽንያት ሕማም ካብ ስልጣኑ ብወለንቱ ክእለ ዝወሰነ ሽንዞ ኣበ ተኪዩ ከም መራሒ ናይቲ ኣብ ስልጣን ዘሎ ሊበራላዊ ዲሞክራሲያዊ ሰልፊ ኮይኑ ከገልግል ዝተመረጸ ዮሺሃደ ሱጋ ኣብ ላዕለዋይን ታሕተዋይን ባይቶ ጃፓን ዓብላሊ ድምፂ ከም ዝረኸበ እዩ ዝቃላሕ ዘሎ። ኣብ ቀረባ እዋን ሓድሽ መንግስቲ ከቑም ትጽቢት ዝግበረሉ ቀዳማይ ሚኒስተር ዮሺሃደ ሱጋ ምቁጽጻር ለብዒ ኮሮና ቫይረስን ምሕዋይ ብሰንኩ ዝወረደ ቁጠባዊ ውድቀትን ካብ ቀዳምነታት መንግስቱ ከም ዝኸውን ምስቲ ሃገር ቅርበት ዘሎም ተንተንቲ ይእምቱ። ብዓብዪ ግን ቀዳማይ ሚኒስተር ዮሺሃደ ሱጋ ነቲ ብሽንዞ ኣበ ዝተበገሰ ቁጠባውን ፖለቲካውን ለውጢ ኣብ መደምደምታ ንምብጻሕ ከዓይ ምዃኑ እዩ ዝግለጽ። ሳልስተ ሰሜ ህቦብላዊ ማዕበል ኣስታት 165 ኪሎ ሜትር ኣብ ሰዓት ብዝሕንበብ ህቦብላ ተሰኒዩ ኣብ ወሰናስን ክፍለ ሃገር ኣልባማ ሓደጋ ምህማም መሬት ከም ዘሰዓበ ተቃሊሑ። በቲ ተፈጥራዊ ሓደጋ ዛጊት ኣብ ህይወት ሰብ ዝወረደ ክሳራ እኳ እንተዘየለ ንዋታዊ ዕንወት የስዕብ ከም ዘሎ ግና ሰብ መዚ ሲቪላዊ ድሕነት ኣሜሪካ ሓቢሮም። እቲ ህቦብላዊ ማዕበል ናብ ክፍለ ሃገር ፍሎሪዳ ገጹ የምርሕ ብምህላው እቲ ክሳራታት ክዛይድ ከም ዝኽእል ብኣግኡ ተኣሚቱሎ። ብሰንኪ እቲ ሓደጋ ኣስታት $3 ቢልዮን ቁጠባዊ ክሳራታት ክወርድ ከም ዝኽእል ግምታት ኣሎ።